معنا ونعكسن تاوضي عمل كستو الدنيا دا فيه ذات كقلنو الشيين كسو دوا ذا برامش كارا وقود تلاقى اللي سو دوين تسنة كعصو بي لبوكم يلا باعتن كنسي سبوتيني نسنة كده معدي لبوكم يسن عاليتو إن برامش كنوا برامش كارا ونقارا نمان شقالها تلفيش كاي ستار تي في انت وقت حادة كن استودي هنو قلسو غان إما كاقرب كيغا وحفر لذا مشتاق أحمد اسماعيل مشتاق سلو ومندو هاي والعا سنة بنعكسن مشتاق وأنا ونكسن إن داوديش إن داونا أيام حاجة هاي سنة كان استوديو ونكسن عرفت سنة والبدي حسوس بدن بولي حي إن شاء الله وحنا كنا إنه سنة ونكسن نقضى إن سنة كان مكان ماضي لو ممكن يسجلي سبالي تيس بوتي إنه حد بحسوسها مشتاق والله عرفت وحياة بدن بكو حسوسها إن معي هي توي دو حياة وأنا جي قاري وحياة بدن كلو وجري كلام مركها سنة ونكسن بوها حقيقة وحياة بدن نوي صامرين haddan waxyaabaha ku soo kordhay sanadkaniga de yani fikradeeda ku soo kordhay wax kamid aha aan waligaa maqleen hore oo aan u maqleenay imi ka maqlo kale kalmadii aan baxday ila meeres kalmadii ila meeres halka ugu dhigtay waxyaabo badan baa kula jiray oo sanadka oraha badan heyd halka dub taas soo qabsatay sanadka soo socday imi ka de soo dhoweyn ila 2020 waxaan rajaynaysaa ama si kuu qorsheysan mushtaqay horta wax imkay uu qorsheysan ma wax yaba laakiin insha Allah wax wanaagsan ma rajaynaynaa in mushtaqay adigu waxaad ka mid tahay in shaqaalaha telefishka Star TV qaatsan qolada in filimka codaynta in saaha markaad filimka codaynayso kala duu aqrada codaysaa bal ka waran in sidaad u codayso maxaa kaala kulan walaal horta codayntiisu wax dhibaato ma laha in xaqiiqa markan ka eegana wax dhibaato ay u leeyahay ma jirto wuxuuna de la qabsan weeyaan marka la qabsatayna waxa in koor istaagay ma jirto mushtaqay diska qaabnuka ay daawanaya filmka waxa jiraan waa lagu dardaraa ereyadaas ma jiraan waxa isma waxba ka jira may waxba lagu ma daro carabiga iyo soomaaliga ma isleekayn carabiga waa kalmad yar baa jiraysa oo soomaaliga inuu dhigmayso line dab uu dhigmayso marka marka qaarna ay yartaan soomaaliga waxaan ku qabanaa weynada waan ku dareyna oo wixii ficilka actionki meesha taagnaa weeyaan markay in ay ka dhimatay waa lagu buuxinayaa taas waa laga maarmaan in daawadayaashana waxa tii sanad wanaagsan wallahi ma waxaan salaamayaa horta family-geyga iyo maxay tahay asxaabteyda meel kasta oo joogan waan salaamayaa in gudaha dibadda intii kuma qabo waan salaamayaa qof kasta oo i gaarana waan salaamayaa gaag daawadayaal intaasii bay mushtaaq inagu soo koobtay sanad wanaagsan baan ku rajaynaa mushtaaq daawadayaal wali waxaan ku guda jirnaa barnaamijkeena u gaarka ah shaqaalaha Star TV in makana garabkayga waxa soo fadhiistay in Samsam Cumar Samsam soo dhow walaal waan dhaw hayaad baad mahadsan tahay in waxaan ku dabaaldegaynaa sanadka cusub ee 2020 waxaan sii sabootaynaa sanadkii dhamaaday 2019 in Samsam ee sanadka makana dhamaaday had ka xusuusta ee wax ka soo maray in horta sanad waliba walaal sanadkan 2019 ka walaal sanadada hore aniga aad iyo aad biiga duwan yahay sanad farxad iyo murugay soo martay labadaba ay u yahay marka insha Allah basho basho barwaaqo maan ku fasagootin ina sanadka 2019 ka in waxaad ka mid tahay in samay qolada filimka codaysa in marka aad filimka codaynayso wax caqabado ah ma aragtaa mise waa iska caadi oo runtii wax caqabado filinka kala kulanay ma jiro way markii waxaan mixinta toodaad si fiican aad u baratay wax caqabado kala kulmisay ma jiro marka runtii waxaan leeyahay anigu shaqada si fiican bay noogu socotaa sirsimay ya salaamsa horta walaalad baad mahadsantay shaqada dad badan maranka maanta si gaar ah uga salaamaya hadan maanta ku yeelo barada horta ma soo koobi karayo waxaan aad ugu horeysinay hooyadii macaan qadar axmed aadan yaabahay dhammaan family-geygu qalin aad baan u salaamaya asxaabtada caawalkan igula sugan in la dabaaldegaysana aad baan u salaamayaa sidoo kale waxaan aad u salaamayaa dad badan oo wallahi aad iigu qaalin bartanana kasoo koobi karayn ayaan leeyahay sanad wanaagsan sanadkan sanadkiisa ku gaadh bashbashiyo barwaaqo sanadka cusub ee 2020
كله رجيم بدو مسكتشيلان والله شو انت للولي والله هرتها دولا له هسبا وبحدي اعتراح داي سنة إن سنة كان معناته تجنس إن سقوطيني إنه دخل في الحد يسمى رقد سوى إنه صامر كل مرة من حسنا وين سقوطيني إنه إن شاء الله كان خير بدل مرتين إنه. إما كان الدعوة ديا الواحد إن عايز سافر استمر محمود من سوريا ولا. وندوي ولا نعم يا دبا ما زنتها. مرة واحد كنت هاي قرضة عادين تقولك وقد شنا قال هي كلام إعلان قال إن سنة لا سبب مكرر ولا كورة جانية. هاي ولا مع سنة لما ده. إن سنة كي إما كان سوريا فين ربكم يسألني تو. حد كحسة والله يدور على السند والباب مرتين في الحد يسويتها كل أنا كمرجع بدن يفر حد بدن بيسو مرين لكن هذا نوع سكوتينه إنه كساس هذا نحط كسر دوين كساس هذا نحط كسر دوين يا إن شاء الله في حد بدن مرتين من أي السلام يا دنا الله يرتوح السلام يا دمان أنت مقاعدي مقيقة قانا السلام يا أصحابتي ذي لشقة سيستار تي في بحكة السلام يا فاهم الكي هو يدي معانا جوه ريسو عرتي هذا دمان وحي مقاعدي مقيقة قانا إن كل فيلم قد ننسى أدوم أكثر هذا من بعد السيد كل اللي قليها كلام قديسا، بل كبر دال قديسا كله أدوم كم تشلي بني أسكودين. رفيف في كان كي محاكم تبردي هذا. نيك هسان وقده بحرين ناكت درد دي الكور. الله يلي محدوني أنت يا تسكت بقول برتان سيء كوب برتان ما كرفيف يا أكان. بتشي قاعد ما سنت ولا. بحاجة تاود يا رولي برا مش كيني برتان كيف كتير نايم كان دين عاجب وحد صفر استحر الكوستر حلو ولا سلو. ورا نعيمة آدية تضم حسن تحوى كل واحد برنامج كورا حر الواحد كم تاعي قرض الشغالات اللي في الشركة سكار تي في خاصة الواحد تاعي إذا سمع مضح وركع سلو برا سنة دونك سنة وكلية هاي لم يدور عاد إن حريرو سنة كم كده ما هذا لو كنت سجلتهم والله ورا لو وحوها كلي سنة حسكي سي حسوستي سبالة مرحلة دا دين رشون ويس كفر بدن تو يا فرحاد يا مرغوين تبولي يا هي هرتو سنة كان لما عدي لبكوني سجالة طبعا رنتي وحي جيتك يا حسوس ادي يا دفر بدن ما تعلينا انا هاكا كشيغو عن ميريا هلو ذا غو وحا سنة قولا بدن وعن رجيني اي هير قالت ان شاء الله حرجيني يا سنة ضحك على صوص عدان اني كان كسيف يعني عدان هل لو سنة كم حد رجيني ساك سنة كسوس والله ولا على هرتو انتها نلوشة همي كمرد ما دو هبين كستعبا قفكو حكو سيحدا يسوكو هاني يا همي لو له ونية دكو هايستا مركا كل اللي ده همي يبضاني ويترا ان شاء الله وحنو إلهي كبري ان هاي نور رمي سنة كاين قل ان كل نلوش ويسك قرش بضانتا انت جتا هنا ترسي كل ولا على حاجة إسكابلا إني ما ضاعن يوم كشكو إن أكسين هاي مكرنا إسا مركا إن شاء الله دي سنة كانية سنة ذاك الله سوسع ولا هرتكو ما يصير توحي دم بلكين ما شيء. إنتي السلام سلام. هرتو عدي عن هالكن يصير هذا عيد كسلان هرتو ويف ربضنا يعني مسوكو بكرة واحد شرتا فاميل كي عن هالكن كسلام يا إسكو دو من دمانتود واحد سلام يا أصحاب تيد وانا كلا سير ساري كني نومي دي يلا بعد دي عن مجاو كوا كلو بدن بكتريا waxa salaamaya dhammaan shaqaalaha television ka star meel kasto ay joogaan haday noqoto Hargeysa gobolada dalka dowlad deegaanka ee Soomaaliya intaba adigana si gaar ah ku salaamaya hortayda fadhiya barkana daawadeer dhinacayga waxa soo fadhiistay Cabdirashiid Hudhud oo in badan taqaanaan qayb sawirka iyo waliba qaybta salaad kalabadaba soo dhawaan sanad wanaagsan sanad wacan wanaagsan walaal aad baan ugu dhawahay aadna wada mahadsantahay سنت كان ولا إن سو سوتين لو كنت سجلت واحد الشيد أنت كحصلت. أنت سنت كان إما كسي بحياة 2019 بلبل كون يا سجلت تاس بدل كده سنة كانت 2019 كأي أي صورة كشيء إن كسب موضوع نمت كم التلفزيون أو قاعد سنس ومالدة ستار تي في. ستار في أي كم النقطة لكن ما هرك ما صار شقين صار. صار شقين إما كان إبا بلا واحد ينبان مقرن الصحافة ده إبا فرك كده ينبان كل صباح يبان ونكره. سنة كان يسول وين اللي ممكن يسجل كم حد كان يسولها. سنة كانت 2020 يعني سول وين إنه وحرجين يقول بظن وبلارن runtii horta qof walba han buu leeyahay hankayga inaan sii xoojiyo oo aan horumaro badan oo aan gaadho hadii Allah uu wadaro kala horta runtii wadkuna wuu jiraa iyo wadku hadii uu ina daayo
waxaan rajaynayaa guulo badan insha Allahu ta'ala. Ugu horeyn baalkan waxaan ka salaamayaa hooyaday Hinde Cabdi Axmed iyo waliba aabbahay Maxamuud Maxamed Axmed, dhammaan caruurtayada, asxaabtayda, dhammaantood iyagoo isku duuban oo kala reebreebayn. Waxaan leeyahay sanad wacan wanaagsan, walow aynaan inagu sanadkan lahayn oo sanad iska garanaysa ay qalaad yahay. Haddana waxaan leeyahay kolley waa bilo la tirinaya oona wax weyn saabuma sii ahay. سند وعنو نكس. كل دعوة ضيع روح في كل تبرنا برامج كي بيجار كها يو جار كلا ماش على استاد سيفين توقت بيجي سامحه إن مك استوديو هم ولا سوكان إن مك أنا واحد حكى صفر سيسا ودارك سامحه بس دل حاول في كم بدي هاي بحضة على إنت إن فيلم كا حمس سوي ورا سند ونكس. وعنو نكس ولا الأذية دون روي ولا هصنتي. إن حمس سند كده ما ذي ولا ما حكى حصل. سند كده ما ذي لو بدك كوني وسجالتهم وسند يجي دون سند ذاك له. إن كستو مالو وياك اللي تويه إنه كسامرين مال في الحظ اللي مال مروج اللبل، لكن السنة كانوا حوا سنة همية بدن الله أي رمائي، هدنا الرجيني إن ده هل كيان كسيو إن شاء الله تعالى. السنة كسوس عبد الرجيني. كسوس عبد الرجيني إن شاء الله وإن السنة ده بيجد وندهنا، وهل كان ربيش الله وإن قاعد تونا. يا سلام سلام. والله هدنا سلام سلام كم جيوني لكن وهران حسلام يهودي معن إن ده هي بفرح يسوع كلا بهي. وسي عبدو بحلة إن دمان أصحابتي إذا ملك استو أي شوكان ما السلام يعني تاو ده أولي بحب كده تبنا برام مشكلة إيه مكان هناك هو حصوا فلسطين محمد زاعل وكم ده الشقة على استاتي في محمد سلو ما شاء الله وما شنت هاي سنة بنكس سنة بنكس سنة بقولي ولا سنة كي إن محمد وتسليم حك حصوا هاي إنك استو سنة وسكا هاي معلومات بلا لا ترينا يوم ده واحد بدنا وما كحصوا تاو وحنا كم حصوا تين وحنا لاي هاي سنة كي ونافي لا هي مد خير قبها نقولي مد كم يمكن نقول بلا منايو. بلا منايو خير قبها. بحر الجوينة. والله الجوينة ويسك جيران إنك استو حتى سياسة ده مرخ الكود مرخ اللي صحافة ده يفنان كأقرب حيت كان صحافة سياسة ده إنك استو الله وده كوني لباتن ك دورشون كسب بدلا يو دلار خد عايو إن الغو بيرة لجعليها. وحتى سياسة ده كود تشجع. في عن سفي عن عاديات. مركّم واحد من السعيدات كل الديجان كل البرلمان مسهر وس. لكن أنت بدن استيب شقادة وحكي بلا تعيش استيب. صعفة ده مركّم سو بلا بيشت قفسي وكسو جلا قف كاميرمان ونقطة قف عدا أنت في المدرسة وكسو جلا قفسي وكسو جلا لكن كل الديجان إن شاء الله. في عن. والله وحنا سلامي يا صاحبتي ده وريال بدن وصاحبنا هاي كسو جن مقدشو شوهر بلدوينة روس مرحب بيدابو. عليها السنة هناك سن كل عام وأنتم من خير أتبنى دي سلامي يا هرجس أني تكتب سلامي ما تدوني تكونين السنة والله ما حسلامي يا هو معانا كسوان ذلك مريك وحليها السنة هناك سن أو إن مدان شو كان دميسن وحليها كل عام وأنتم من خير إن واحد جاك تاو ضيال ولي ببرامج كي جاك ها إن بده بعد جني سنة كعبس بيلا بكوني لا بعد سنة كنسي سبوتي إن السنة كده ما هذه لا بكوني استقالة تمان إما كنا وحاسو فريستي إن حمزة شامع حمزة مو بده كل يوم صفر تقالن صاحب اللي بده كتير جن عورة كي يدي نقد برام شبه حمزة سولو سنة دونكس نعم وندو هي سنة دونكس نوعا إن حمزة إن سنة كنا مكان سي سبوتي والله سنة كي لابد يكون يسجل يتوان كا يعني شو تيني إنه وحياة بدو ماكو حسوستا إنهم تي ت إنه وحياة بدو ماكو سمر يا إنت هدي نوشة هاي الدنيا تكون كده كنوشة هاي إنهم تي سنة كا لابد يكون يسجل يتوان كا تري وحياة بدو ماكو حسوستا أو كوي يا لابد يصدق أنا تري كرين إنهم تي ها بس عندنا بحدك سوبي سيدي هرالو شيغي ليدي بسنة دوالي وهوليو هوليو ديباتيو وحو هذي ملي هاي والاقا هلايو هدو لغو حسوستا ساسالي كيلو حقاقي مقولو هولي علي لهي بتهيس تصاوي نغد ان انبعا وانتي عاو رنكو تتكسو في السنين نور بنا قوكا قسيا ميدا اضا انتو دولو مقاتل دي سلامي waxaan salaamayaa walaaladay in majam xuseen aabahay jam xuseen habarirtay abtiyaashay dema soo koobi karo dhamaan family-geyga waan salaamayaa waxaan leeyahay ilaahay sanadkan soo socda 2020 ka hay naga dhigo kuwi bashbash iyo barwaaqo ku noolaada dhamaan umada muslimiinta gaar ahaan umada Soomaaliyeedna waxaan leeyahay alle sanadka 2020 ka hay naga dhigo kuwa
ان غوريستا او رنتي دباتوينك يو وحيابا حسنو نغنية إلا حي نغا سارو آمين إلا حي نغا سارو لكن إد خاص مجد والله إد خاصة نعمي وان سلام يا وان كري اللاوية مركا ميش علي إن تدك كري اللاو لما سكوت بان ليه صند وعان ونكسن حوطة عن سلام يا قدوم بيها التلفزيون كيستار محمد آدن يو فهم لقيسة وليه حي صند وعان ونكسن gudoomiyo hadda ku sugan ee wadanka ee ingiriiska gaar ahaan magaalada London waxa la yahay sanad wacan wanaagsan gudoomiye ee sanad wanaagsan baa la nasiiyo qoyskiisa laakiin imay in badan badan adigu kulbu qof halka soo fariisanaayay oo aad lahayd sanad wacan adigu yaa halkan ka leedahay sanad wacan wanaagsan dhammaan fahamkooda waa salaamiya shaqaalaha dhammaantooda waa salaamiya adigu laakiin cid qasab ah ma salaam waxa salaamiya inta shaqaalaha Star TV ee hadda studio-ha noo sugan ee inta Soomaaliya jirta dhamaan gobolada Soomaaliya oo kale ee gobolada Soomaaliland inta ku nool Ethiopia dhamaan baahda Star TV inta ku aan kasto waxa leeyahay sanad wacan oo wanaagsan inta wadayaal waxaan soo gaarnay qaybihii dambe ee barnaamijka imkana waxaan soo qaybsatay Fiise Cabdullaahi Hirad Fiise soo dhawaa sanad wanaagsan wanda waxay walaalahay dad maasantaa in fiisay sanadkii dhamaad kulli qofku ka kamaan san qalistay waxaan la sanadkii dhamaad aad ku xusuusanaysaa aad ku xusuusanaysaa horta naciima ay san waa kasto bariyo caqabada badan yahay haddaynu dhahno sanadkan maxaad ku xastay horta wax walba u badan yahay waay walba xaq kala kulmayaan laakiin sanadkii dhamaad insha Allah waxay u soo dhaafoon khair in sanadka soo socda waxaad ku xusuusanaysaa horta xir sabab uu qoray miil la madaxtooyo anoo waxaan leeyahay shaqada tuul la guri ila tuul ee qorisaa buugan dhamaan sugnaa fiisaa isla waa buug soo socon doona ilaa 2020kan marka in dadka ugu celiyo maxaana shaqada ila tuguri shaqada halkan ila tuguri ila tuguri ma funtay ya salaamsa horta waxaan ka salaamayaa labada waalid waa hooyaday iyo aabahay iyo dhamaan walaaladay adiga laftigaana ku salaamayaa naymay salaam sababli wala fiisaa in dawadayaal waxaan ku jirnaa qaybihii dambe ee barnaamijka in kana waxaan soo fariistay engineer maxamed xasan ان محمد حسن يار يدن من وين جنير كبير عن برنامج الشغل يا وركا داوتان سودو وانا محمد وندا وها ورا ما سنت هاي سنه دنا سنه وانا وانا سنه ورا سنه كي ورا انا هانت هات سنه كي ورا ان سي سي او تي ان 2019 كي حياه بدل ما حسست ان سوكو كيرين لكن يمك واحد انا سنه وانا وانا سن كانوا سكيورن سي او تي ان كان سوس انا سولو ولا انا سولو ان فرحنا الهي انه كرسي إن شاء الله يا سلام سلام محمد. رحتي أرتا مرة هرنتي وحن سلام الهويدي يا أبحي هوي عاش حسين يا أبي حسن عبد الرحمن يوسف يا لما عمر على هاي يا سيدا كنا نحن مجيب كل ريب من أصحابتي يا أنت ما قاعد يا ما قاعد يا بكرنسا إذا كويس كتبا أديات بني السلام. ما سنت ولا سلام ولا سلام كلنا. تبغى يا مر كنا واحد صوف فلسطين دين عيجا حمسة أحمد كم يدي حمسة شغلات الفيشة كخاصة دين على كاميرا دي قرحين برنامج شدة وانا انجنير حمسة سلوى وندو هي ولا كالس السنة دنا السنة دنا السنة بعد ولا السنة كده ما نحب سنة ورت سنة طول بوايه سينو لش يسكر كابس كلية ده سنة تفر بدن أو نصور دافي بسالو سترني marka sanadkaade wayhiisi ama farxadiisa ama wanaagiisa ama qosolkiisa sanadka gaba gaba uu ku dhaafay la laakiin waxa uu soo weeyay musaafa wallahi waxa uu soo weeyay lahaa dabcan wuxuu ahaa sanad waxyaabo fara badan oo hamiyadeeda kamid ay rumabeen wuxuu ahaa sanad sanadadii hore iga duwan nolosheeda waxyaabo fara badan ku sii hore ugu sii talaabsaday wax hore oo aan yaani hoos uga dhacsanaan ka gudbay caqabada fara badan oo nolosheeda sanad kasoo socdaana maxaad ku soo dhaweynaysaa farxad iyo qosol iyo raarayn runtii waxa kale oo ku soo dhaweynaya dee nolol qurux badan inay bilaabanto maxaad ku qorsheysaa wallahi horta waxyaabo fara badan way qorsheysan yihiin inaan noloshii hore dadaalkan sii wado inaan kor isi qaado inaan sidii hore nolosha geedigii aan u waday inaan wax badan ka bedelo marka dadaalka iyo kartida horta hore unbuu sii socnaysaa walaal halkan horta si gaar ah waxaan ugu salaamayaa hooyada Asiya Daahir Maxamed iyo abaahay Axmed Saleeman Guuleed oo family-ga labada ay dhalay oo ifka ay keenayna aad u jecelahay waxaan salaamayaa si gaar ah oo kale asxaabteyda qaaliga ah oo aan halkan mid mar uga salaami karin gaar ahaan iyaba laftigooda way soo dhowgihiin dhammaan inta kale bulshada magacayga iyo muubayga garanaysaa
وأنت سلام يا محل السند ونعسن أوان تاود يا بحي سوق عن قلت ودم بيسي برامج كان كار كها وكار هذا ما شقاله تلفيش كأنت وقت جوزا محي إنك استوديو هنقول السوقنات إما كنا واحد لنا عايق فدي ولاك أنت نرسمان وأنت نيت كجوز تلفيش كا إن سودو ولا وندو إن إما أد بنكو سلام يا دجا يو لما شقاله تي في ستار إن سند كي ولا تجي محد كحص لا سند كي وحنكو حسوس سند ونكسب بوارتا لو أن سند قبضة بدن أو يهور تجنا يجهر قادمين بوها مركا وحرتشيني سند كنا إنه سند كسي ونكسب نقضه أن وإن هن كان دوني ولي إما كون بيمين كون بيع تريه هي أسيح هن دوني إنه لهي أنت هل كان تجنا ما أنت هل كسر يسيه ويجارسيه إن شاء الله إن شاء الله ولا سند كسوس ولا حرتشيني تقول فربنا ورنشيني بإيم يكون بيسو سبيهين أو أفكار سوق القادين مركها وحرتشيني يقول هسي كوا هنكو جه ملو ذو وطع أي نقطان هو إلهي يرميه وحالك السلام يا تدوينها شرف المظل تي في قلاش قيا يا صحابتي القبلاتي بريجا ملك استه تشوجان تي في كاستاروش قيا ملك استه أمك عنقرية هذا أمك كاميرا ما هذا تد بدنو شقو داغن هايو قبلادا كسوغان يا تد بدنو شقو داغن هايو تي في كلحي سي استوديا عاوية انبا هاي إكاليا ايا هالكا كسلام ايا هالكن وحان هالكن آن سوء إلاو كرين والد كي انتا يسوء لكي سي اي سوء كري هالكن ايجاقنا آد بانوغو سلام ايا ويا عبابا ايو فاملي اول افتب انتي قران سي يا صحاب تايدا وقو قاليا وأنا أقول لك أن أنا أرى أن محمد آدم وأنا أرى أن أنا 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 أرى أن walla yahay ilaahay sanadkaas sanadkaas raadin iyo baraarahay ku gaarsiyo iyo faamilkayga oo aan soo koobi karno leeyahay sanad wacan wanaagsan barnaamijkan waxa aad isu cusinaysay anigoo Nimo Cabdi Bacalule waxa kale oo mahad in dhammaan intii ka qayb qaadatay in barnaamijka suurtagalkiisa uu ka mid ahaa ugu horreyntii walaalka engineer Samale Xamse Abuu Maxamed Xasan Xamse Dibale dhammaan tii anagu isku duuban waxaan leenahay inta sanadka sanadka xigay isku imanayno سيدا سيئ السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.